السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ قد نعلم انه ليحزنك الذين يقولون فإنهم لا يكذبونك ولكن الظالمين بآيات الله يجحدون۔ ولقد كذبت رسل من قبلك فصبروا على ما كذبوا وأوذوا حتى أتاهم نصرنا ولا مبدل لكلمات الله ولقد جاءك من نبأ المرسلين۔ وإن كان كبر عليك إعراضهم فإن استطعت أن تبتغي نفقا في الأرض أو سلما في السماء فتأتيهم بآية ولو شاء الله لجمعهم على الهدى فلا تكونن من الجاهلين۔ إنما يستجيب الذين يسمعون والموتى يبعثهم الله ثم إليه يرجعون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شرفداریں برات و برامندگاں، مہروانیں مات و گوہار، مئے چک و اولاد۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را تسلی و دلبڈی دیگ بیت کہ تو تئی راہ کٹگ ءِ راہ انت و آ راہے کہ تئی دشمناں گچین کرتہ آ پروش ءِ راہ انت۔ آئی منزل دور نہ رو، زوت انت کہ آ وتی تباہی ءِ جاہ ءَ سر بوت۔ قد نعلم انه ليحزنك الذين يقولون۔ اللہ فرمانے کہ من شر زاناں، من اللہ شر سرپد اوں و سہی اوں کہ ترا اے کافرانی گپ و خبر ملول کننت۔ بلے گپ اش انت کہ انهم لا يكذبونك، در حقا اے ترا دروگبند قرار نہ دینت، ولكن الظالمين بآيات الله يجحدون۔ اے ظالم اللہ ءِ آیتانی منکر، اللہ ءِ فرمانانی منکر و باقاعدہ اے گپ اش منتہ، بابا محمد صلی اللہ علیہ وسلم بذات وت چہ مردمے نہ بوتگ کہ مارا بوشے تو دروگ بندے، مارا بلے اے گپ قبول نہ۔ حتی ابو جہل وتی گوشگ ات کہ مارا حق زانیں، ما زانیں کہ پیغمبریں، ما زانیں اللہ ءِ رسولیں، بلے بنی عبد مناف ءَ ما کلیں بادشاہی ءَ قریش ءَ نہ دیں۔ مشور بلوچانی نہ کنت ما ہمے پیما، اے زئی، آ زئی، اے ٹک، تو منی برات ئے، تو منی ناکو زہت ئے، زانت تئی چے گوستا، ہنچو تو، ہنچو ما۔ چون گوشن کہ یکے اگر اللہ گچین کن دیما با، اے اللہ مہربانی ما درا آئی ہمراہ بے، ما نہ یکی کٹی و پتی بی میں درینانی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو قریش ءَ را کہ اگر شما منی خبر بزورت، عرب و عجم تمامینانی بادشاہ و واہند بیت۔ رشیدہ عبد منافی چکے ہبرا زورے، ابن ابی کبشہ چکے ہبرا زورے۔ بلے دلجم بو، ولقد كذبت رسل من قبلك فصبروا۔ او مئے پیغمبر، چہ تو پیسر رسولانی ہمے حال بوت، آیانی سرا ہم ہمے گوست۔ آیاں چی کرتا؟ فصبروا، سگتگش۔ الحمدللہ، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم سگتا۔ وش سک، انچو کہ آدگہ رسول۔ و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانے کہ تمام انبیاء اذیت کنگ بوتگن، تکلیف دیگ بوتگن، بلے منا چہ تمام نبیاں گیشتر اذیت و آزار دیگ بوتگ۔ فصبروا على ما كذبوا۔ آ ہبرانی بابت کہ آیانا دروگ بند قرار دیگ بوتگ، آ پیغمبراں اے ہبرے سرا و اے رویہ و رواج سرا سگت و برداشت کو۔ و اوذوا، و منی پیغمبراں گوستگیں دوریگانا ہم اذیت دیگ بوتگاں، آزار دیگ بوتگاں، تکلیف دیگ بوتگاں۔ حتی اتاهم نصرنا، تنا اندازہ اے پیغمبرانی سرا تکلیف و جنجال اہتا، تاکہ چہ دومی طرف اللہ مدد و کمک اہتا، نو اللہ مدد و کمک ایشانی دست کوتاہ بوتا و اے چہ اذیت و آزارا وتی دستش کشتا۔ اپنا دل کشی۔ ولا مبدل لکلمات اللہ۔ شر بزانے کہ اللہ حکم کس مٹ و تبدیل کرت نہ کن۔ نہ باں، اللہ حکم تبدیل نہ باں۔ عملی بہ بی، ایمانی حکمے بہ بی، فرمانی بہ بی، یا اللہ فیصلہ بہ بی، لا تبدیل لکلمات اللہ۔ ولقد جاءك من نبأ المرسلين۔ او پیغمبر، او محمد صلی اللہ علیہ وسلم، تئی گورا آہتگاں گوستگیں نبی و پیغمبرانی قصہ و بیان کہ کئے بوتگاں، چون بوتگاں، چی اش کرتا، گڑا آیاں چی کنگ بوتا، نتیجہ چی درہتا، اے گپ آہتگاں تئی کرا۔ اے بحث و بیان گوں تو بوتگ۔ و انچو فرمان کو آیت ابتدائی، قد نعلم انه ليحزنك الذي قد نعلم انه ليحزنك الذين يقولون۔ ہرچی کہ آ ہبر کننت، آیانی ہبر ترا تورنت او پیغمبر، ما زانیں گپ۔ بلے وتا تو پہ سگ و صبر بدار، چیا کہ تئی طاقت ہمے اندازہ و ترا حکم ہمے اندازہ است۔ و تو چہ وت ہچ کرت نہ کنے۔ اگر کرت کنے، بچار۔ تو بچار کہ تو اگر اے کارا کرت کنے، پریشان نشانی و دلیل آورت کنے، بیا۔ بلے اے ہم گوں تو نبی۔ و انچو کہ پیسری یک جاہے آیتی تہا ہست ات کہ ہر آیتی کہ تو ایشانی گورا بیارے، ہچ پیمیں آیتی، ہچ پیمیں دلیل حجتی قبول نہ کن۔ ہرچی آ لوٹن تو بیارے، گوشن نہ، ان هذا الا سحر مبین۔ گڑا اگر گوں تو بی، و ان کان کبر علیک اعراضهم، اگر آیانی ترا مان نیارگ و حساب نہ کنگ و اللہ رسول نہ منگ پر تو گرانے، ترا اے بابت باز پدردی ہست و تو لوٹے یک کارے بکنے، ہرچی تئی دستا بی بکن۔ فإن استطعت أن تبتغي نفقا في الأرض، اگر گوں تو بی، تو زمین ءَ بدر و شوم بجن و یک سمبگے جوڑ کن، چہ سرا ترا سر درا، پرشا حجت و نشانی بیار۔ ہم مانا یک، او سلما فی السماء، یک پدیانکے بیار۔ و ہمے پدیانک ءَ ایر کن و سرکپان بو، برو آسمان ءَ پرایاں دلیل و حجت بیار۔ نتیجہ پدا ہما در کیت۔ تو اے کارا کرت نہ کنے و اگر تو اے کارا بکنے و پرشان دلیل حجتی بیارے، آ ہمے دلیل حجت قبول نہ کنے۔ ولكن الظالمين بآيات الله يجحدون۔ ولو شاء الله لجمعهم على الهدى۔ یکے وا اللہ ءِ وتی مرضی ہم ہمے پیمیں۔ و اگر اللہ بلوٹتیں، آیانا ہدایت سرا یک شور و یک رائے کو زانتش۔ ابو جہل، ابو سفیان رضی اللہ عنہ و دگہ یکے چہ ہمے صنادید قریش ہست۔ اے سے مردم ات۔ اشاں پہ چیرکائی ہر یکے چہ دگرا چیر کہتاں شپا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم تلاوت توارش اشکت۔ تا کہ رسول صلی اللہ علیہ وسلم تلاوت بس بکرتے، وتی نماز تمام بکرتے، نو کہ دگہ تلاوتی و نمازی کہ نبو، نو ہر کس وتی راہ گپت و شت۔ پدا راہا درمیان یک دگرا دپ کپت، تو کجا بوتگے، تو کجا بوتگے، تو کجا۔ ہمے پیما پد من پدا، و پدا چونکہ آ زمانگا ہمے کافراں ہم دروگ نہ بستہ۔ بدبختیں انساناں اللہ رسول گوشت کہ تو اے خبراں کہ کنے، اے خبر نعوذ باللہ دروگا، بلے وتی جند بابت دروگا را اے بیش۔ گڑا کجا بوتگے؟ گڑا راستیں خبر شیخ پیغمبر صلی اللہ علیہ وسلم قرآن پاک تلاوت و نماز گوش دارگ۔ نو گڑا آخر ہما چی دروگ، چی راست، پرچہ حقیں خبر نہ کن۔ گڑا ابو جہل گوشت، حق ایشیں کہ عبد مناف میری معتبری واجکاری منا قبول نہ ہے۔ ہر چی آ بکنن، ما آیانی خلاف کنن۔ اولا آیاں گو ای کار ما گو شر، گوشت شر، آیاں گو ای چیز ما گو شر، آ چیز ما گو شر۔ نو گوشن مارا خدا پیغمبری دات۔ چو نبی۔ ہمشہ فرمان کہ ولكن الظالمين بآيات الله يجحدون۔ اے ظالم اللہ فرمانانا انکار کن۔ گڑا فلا تكونن من الجاهلين۔ تو چہ جاہلاں مبو۔ اشانی نصیب و اشانی حد و قد و طاقت ہمینقدر انت۔ و دومی، انما یستجیب الذین یسمعون، ہر کپ دے نہ اشکن۔ اگر بشکتیں وہ بتان اشکت۔ انما یستجیب الذین یسمعون، بے شک تواری و فریادی جواب دینت ہما کس کہ اشکننت، آیان گوشی و گوش تہا گوشدارگی توانی و بودے ہا، ہما اشکننت گڑا تئی جواب دینت۔ باقی مردگ، بت، کسے کہ تئی دیما نہ انت، تو چی پریادی کنے نہ رسائی۔ انما یستجیب الذین یسمعون۔ اللہ ذات انت کہ اشکنت و تئی جواب دنت۔ گڑا اے بتاں کہ شما بغیر اللہ تراشتہ و جوڑ کرتگ، اے شمارا چی جواب؟ اشانا چی ہست پہ شمے جواب دیگا؟ اشانا ہچ نہیں۔ والموتی یبعثهم اللہ، و اللہ ذات انت کہ اے تمام مردگانا زندگی دا۔ زندگی و مرگ ہمائی دستا ایں، ہمائی حکم مطابق ایں، ہمائی فرمان سرا ایں۔ زندگی حکم دا، مرتگی زندگ با۔ مرگ حکم دا، زندگی مرا۔ اے روچی کیت کہ ہچ زندہ جانی پشت نہ کپیت اے کائنات و اے جہان تا۔ ہستی فقط اللہ ذاتے بیت و بس۔ گڑا فرمان کن کہ والموتی یبعثهم اللہ، مردگانا اللہ زندگ کن، ثم الیہ یرجعون، پدا اے تمام اللہ گورا برترنت و روان۔ اللہ گورا، یعنی ودی انسان پیداگیں چہ اللہ حکمہ۔ اللہ فرمان کن کہ من آدم پیدا کرت و زمین دیم the, تو برو اللہ بندگی بکن، ولکم فی الارض مستقر و متاع الی حین۔ تا چندی وقتا و شمے رہائش و بود و باش و نند و نیاد وقت و فرصت۔ بلے پدا ثم الینا ترجعون۔ پدا کایت ہمدا کہ من شمارا لوٹاں۔ چہ منی دیما و دربارا، چہ من اللہ دربار و چہ من اللہ حکم پاد کایت تالان بیت و پدا من اللہ حکم کایت منی دربار جمع بیت۔ و پدا وقتی کہ اللہ گورا برتر، گڑا اودا حساب بیت، کتاب بیت، دیوگر بیت و ہر کس وتی کٹتگین و وتی کرتگینانی اجر و مزد رسیت۔ گوں ہمے دانکہ مرچی وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دنیا و آخرت توشگ باتنت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔